سید عدیل حیدر شمسی صاحب آف چونیا. اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، آل محمد ذات اچھی صلوات. جب بھی کبھی ذکر شبیر بیان ہوتا ہے، بابا جی پیچھے آنا دھیان نہیں دینا، میرے آج دھیان دینا. جب بھی کبھی ذکر شبیر بیان ہوتا ہے، لانتی چہرہ پہ بغض عیاں ہوتا ہے. جب بھی کبھی ذکر شبیر بیان ہوتا ہے، لانتی چہروں پہ بغض عیاں ہوتا ہے. عجیب راز ہے ماتم شبیر میں، ہاتھ یہاں پڑتا ہے درد وہاں ہوتا ہے. بھائی اجازت ایک نعت سنائی جائے تمہوں. علی ورگا زمانے تے کوئی پیر بھی کھامے نو، علی ورگا زمانے تے کوئی پیر بھی کھامے نو، علی باج محمد دے، علی باج محمد دے کوئی پیر بھی کھامے نو، علی ورگا زمانے. علی ورگا زمانے تے کوئی پیر بھی کھامے نو، اچھی ذات علی دیئے، اچھی ذات علی دیئے، کائنات علی دیئے. علی جن کسے دیوی، علی جن کسے دیوی، جاگیر بھی کھاوے نو، علی ورگا زمانے تے. بابا جی او بولے جی آج سمجھ دیا بھی، علی ورگا زمانے تے کوئی اور پیر ہے گا ہی نہیں. کعبے چ ولادت ہے، مسجد چ شہادت ہے، کعبے چ ولادت ہے، مسجد چ شہادت ہے. علی جن کسے دیوی، علی جن کسے دیوی، توقیر بھی کھا مینو، علی ورگا زمانے دے کوئی پیر بھی کھا مینو. بابا جی ہن میرے نال اس بندے بولنا ہے جڑا میری گل نو سمجھے گا. اللہ والے سنو، علی والے سنو. بابا جی اللہ والے علی والے سننا ہے، جڑا اللہ والا علی والا نہیں ہے او بے شک نہ بولے میرے نال. اللہ والے سنو، علی والے سنو، اللہ ہر شے بنائی علی واسطے. اللہ والے اللہ والے سنو، علی والے سنو، اللہ ہر شے بنائی علی واسطے. میں ڈٹھا ہر طرف وچ کعبہ نجف ہے، مکمل خدائی علی واسطے. نعرہ حیدری، ایک بابا جی سیدھا تے اوندے رام صاحب، پھر دعا ایک سو بابا جی نوں دئیے. تجھے اس سے اتنا حسد ہے کیوں، تجھے اس سے اتنا حسد ہے کیوں، جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے، جو نبی کی آنکھ کا نور ہے، جو علی کی روح کا چین ہے. کبھی دیکھ اپنے ضمیر میں، کبھی پوچھ اپنے ضمیر سے، وہ جو مٹ گیا وہ یزید تھا، وہ جو نہ مٹ سکا وہ حسین ہے. حاضری او حلالی سڈاون دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی بلا کوئی نہیں. او حلالی سڈاون دا حقدار نہیں، جیندے دل وچ علی دی بلا کوئی نہیں. جے علی دے برابر تو کمی کھڑا ہے، والا حرامی جو ہویا گلا کوئی نہیں. بابا جی ہر سال جا کے کعبے دا حج کر دینے، او حاجیاں نو جے انہاں دل وچ علی دی بلا کوئی تے او حاجیاں نو میں سمجھاں. تو جو ہر سال کعبے دا حج وج کرے، اپنے کیتے گناہ دا کج وج کرے. جے علی نال ویرئی تا
ਤਾਂ ਸੁਣ ਹਾਜੀਆ ਖਾਲੀ ਚੱਕਰ ਮਰੇ ਨਾ ਸਿਲਾ ਕੋਈ ਨਹੀਂ ਨਾ ਟੁਰ ਸਕਦੀ ਬੀਬੀਆ ਦੀ ਅੱਜ ਸਮਝ ਗਈਆਂ ਕਿਉਂ ਆਦਾ ਬਾਬਾ ਸਿੱਖ ਜ਼ੈਨਬ ਟੁਰਨ ਦਾ ਜਾਏ ਬੀਬੀਆ ਦੀ ਅੱਜ ਸਮਝ ਗਈਆਂ ਕਿਉਂ ਆਦਾ ਬਾਬਾ ਸਿੱਖ ਜ਼ੈਨਬ ਟੁਰਨ ਦਾ ਜਾਏ ਉਹ ਮੈਂ ਟੁਰ ਨਹੀਂ ਸਕਦੀ ਉਹ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਰੱਖੀ ਭੈਣ ਤਵੀਰ ਨਿਗਾਏ ਨਾ ਟੁਰ ਸਕਦੀ ਉਹ ਗਲੀਆਂ ਵਿੱਚ ਰੱਖੀ ਭੈਣ ਤੇ ਵੀਰ ਨਿਗਾਏ ਮੈਂ ਤਾਂ ਲਿਖਵੇ ਸਾਂ ਦੀਵਾਰਾਂ ਤੇ ਇਥੋਂ ਲੰਘ ਗਈ ਉਹ ਨਦੀ ਮਾਏ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਐਸੀ ਆਈ ਹੈ ਜਿੱਥੇ ਸਿਰਫ ਅਲੀ ਦੀ ਥੀ ਨਹੀਂ ਸਾਰੀਆਂ ਬੀਬੀਆਂ ਜ਼ਮੀਨ ਤੇ ਬੈਠ ਟੁਰਦੀਆਂ ਰਹੀਆਂ ਨੇ ਬੀਬੀ ਆਖਦੀ ਏ ਮੈਂ ਨਮਾਜ਼ੀ ਦੀ ਭੈਣ ਤੇ ਮਜਬੂਰ ਹਾਂ ਉਹ ਸ਼ਾਮੀ ਆਜੂ ਮੈਂ ਮਸਤੂਰ ਹਾਂ ਬੀਬੀ ਆਦੀ ਖੜੀ ਏ ਮੌਤ ਮੰਗਦੀ ਖੜੀ ਹਾਂ ਉਹ ਬਾਜ਼ਾਰ ਹੈ ਮੈਂ ਹਾਂ ਜ਼ੈਨਬ ਤੇ ਸਰ ਤੇਰੀ ਦਾ ਕੋਈ ਨਹੀਂ ਬਾਬਾ ਜੀ ਇੱਕ ਜਗ੍ਹਾ ਤੇ ਮੈਂ ਸੱਜਾਦ ਵੇਖਿਆ ਬੀਬੀ ਦੇ ਸਿਰ ਚੋਂ ਰੱਤ ਜਾਰੀ ਹੈ ਮੈਂ ਸੱਜਾਦ ਪੁੱਜਣੇ ਬੀਬੀ ਫੁੱਫੀ ਜਾਨ ਇਹ ਕਿਵੇਂ ਬੀਬੀ ਰੋ ਗਿਆ ਦੀਏ ਸਾਰੇ ਵੀ ਜਦੀ ਦਾ ਇਸ਼ਾਰਾ ਕਰਕੇ ਆਜੇ ਸਾਰੇ ਰਾਏ ਕਮੀਨਾ ਮਰੇਂਦਾਰੇ ਆਏ ਜਾਂ ਜਾਂ ਤੇ ਬੁਰਖੇ ਲੁਟੇਂਦਾਰੇ ਆਏ ਸਾਰੇ ਰਾਏ ਕਮੀਨਾ ਮਰੇਂਦਾਰੇ ਆਏ ਜਾਂ ਜਾਂ ਤੇ ਬੁਰਖੇ ਲੁਟੇਂਦਾਰੇ ਆਏ ਜਾਣਦਾ ਹੈ ਜੋ ਮੈਂ ਭੈਣ ਨਮਾਜ਼ੀ ਦੀ ਹਾਂ ਇਹ ਕਮੀਨੇ ਕੋ ਆਇਆ ਹਯਾ ਕੋਈ ਨਹੀਂ